اللہ سہی ہندے پیو کو جنت دے پر پٹرا کے مشکل اللہ سہی ہندے پیو کو جنت الفردوس وچ اعلی مقام دے پر پٹرا کے مشکل جڑے دعا پوری تھی مانو تے تے وہاں کے دعا وچ آمین کریے جے بابے دے پرکارے دی میں کو خبر ہے دیکھو خبر ہے امن جی گال تے جڑا آمین اے تے مشکل پر اللہ سے کرم کرے تھی دستگی دے یاری دے سکے عمل بھی کرے مول نہ کھاؤ چھوڑو انہاں دی شادی گمی چھوڑو انہاں دی شادی گمی جو دشمن ہے دربار دل پر نبی جا پروانو اساں سن میڑا کامل بھی وقت جا ہے جے کہ رات جو بسترے تے سمندا ہے تو روزانو پاجے دل پر نبی جو دیدار بھی کندا ہے پربو بس کچہری بھی کندا ہے مجا مولا جے کو عشق واری راڑ کرے سبحان اللہ تے ان تے بھی خواب میں مدینے والے جو دیدار اکبر مجھے پریہ جا پروانو تو اساں تے زندگی دنیا دی غفلت میں گزارے چھڑی سے او دنیا دے حلس میں گزارے چھڑی سے او دنیا دی لالچ میں گزارے چھڑی سے کدے دل میں اترو دا خیال کیو ہا یار اساں بھی دل پر نبی تے کلمو پڑھیو وا فرما بھی کدے تڑپ دیا رکھاں تے مکھے بھی دل پر نبی جو دیدار تھے اساں جو عقیدہ وا جے کہ نبی جو دیدار تھو دل پر نبی جو غلام نواز شہر میں مدارا جو نالو حضرت محمد ہاشم انصاری دل تھی جائے تو انہیں ہیٹ لے جا پھکر پیان جی پیان دل تھک لہن ہاتھ متھے کن دے بھیج دس تھئی دے او مجھے دل پر نبی جا پروانو او مجھے دل پر دستگیر جا دیوانو محمد ہاشم انصاری رات جو بسترے تے سمندو ان جا اترا نصیب بھلا درود پڑی کرے انیا اک اک سا لگندیا ان جا نصیب کھلندا مجھے پری جی آمد تھی ویندیا مجھے دل پر نبی جی آمد تھی نبی جو خواب دس شیطان کدے بھی وہ شیطانی خواب نہ تھو تھی سکے جو شیطان کدے نبی جی صورت میں نہ تھو اچھی سکے محبوب جی آمد تھن خواب میں غلام جی لا یہ سمجھو یہ ظاہری دیدار یا مجھے محبوب جی ظاہری آمد تھی غلام کے جو خواب میں دیدار تھی
لیکن سبحان اللہ نہ تھا جو بھلے اٹھی ونے نہ ہے ضرورت ہے ضرورت ہے مست تھی کرے سبحان اللہ جو کہ دستگیر جو عشق نے بڑے ماپو پہ جو عشق نے بڑے تک جو عشق بڑے تو باقی ہاتھ پتے کر بڑے پھینج دستگیر دے دستگیر جو ہاتھ متھے کھڑی دستگیر جو نعرہ اٹھائے دستگیر نے جو ہاتھ کنے بھی کے جا گیا متھا جی نہ کجا اللہ اکبر مجھے پریا جا پروانو سجاد تھو نبی جو عشق ہلی رہو دستگیر جو عشق ہلی رہو ہن عشق تے تو اساں جی دل تڑپی نہ اٹھی تباقی کتے اٹھندی مقام تے سو پیرن دے پیر جو بیان پیو لے فقیر کے نندرا جی وئی پیرن جو پیرو تھی بھی رہو سجی جماعت اٹھی بھی رہیا کافی دیر تے اٹھی بھی رہیا ان فقیر کے نندرا ماں جہاد تھی وئی مو جو پیرن جو پیر وہی رہو سٹیج پر سبیدہ ڈھارن کرے سبحان اللہ جا او دلبر دستگیر جا دیوانو محفل ختم تھی غلام قدمن میں آیا او سنا سا زندگی میں رو سنا اواں جو راز نہ ڈٹھو آ الائے چار رازو فقیر کے نندرا جی ویا اواں اٹھی پی رہو ان جو راز کیڑو آ پیرن جے پیر فرمایا ان راز کے چھڈیو نہ سنن کدے اسا یو عمل کندے نہ ڈٹھو آ اج حیران کی وٹھی ویا فقیر کے نندرا وٹھی وئی اواں اٹھی پی رہو تے مجو پیرن جو پیر تو فرمائے اے لفظ بدھی کرے دستگیر جو دل وارو نارو بدائیں دے تے دستگیر جی محفل میں آیو آ اج تو جو بھی بیڑو تری ویندو پیرن جو پیر تو فرمائے اے مجو غلام مجی محفل میں آیو ان جا باغ کھلندا ویا ان جی اکھ اکھ سا لگندی وئی مجے نانے رسول اللہ دیدار کرائے قربان ان دی قسمت اساں جو اکھ بوٹن تے محبوب جو دیدار ہائے ہائے قربان ونجا مجھے پیرن دے پیر فرمایو مجھے نانے رسول اللہ نے کے دیدار کرایو ہڈے ہڈے توجہ کر غلام عرض تا کر سنا دیدار تا ان کیو اواں چھو تھیو مجھو پیرن جو پیر تو فرمائے مجھے غلام کی نندرا دی وئی وہ تو خواب میں پیو دسے ماں عبدالقادر جیلانی ظاہری پیو دسا تو مجھے محفل میں مجھے نانے جی آمد تھیا مجھے نانے جے چہرے تے مجھے نظر پجی وئی ماں نانے جے استقبال جے لا اٹھی بھی رہے ہاتھ متھے کرے بھیج دستگیر جو مجھو دل پر دستگیر ظاہری میں پیو دسے مجھو محبوب مدینے وارو تدے تو عاشق فرمائے جسے مل گیا کونی والے کا دامن اسے دو جہاں کا فرما جا اللہ اکبر مجھے محبوب فرمایو بچا مجھے درد اجا تو جو کما جنت بکیا میں رہن ماں مدینے والے تاجدار جو آج کے محبوب جو در ملی ونے دنیا جا خزانہ انہن کے قدمن میں اچی ویندا جسے مل گیا کون
نالے کا دام اسے دو جہاں کا خزانہ ملا ہے. شیر والے دستگیر جو روزے جو نقشو دستگیر جو ہاتھ متھا مرید جے متھا آہے آہے تو اسا چھو بدھایو قادری تاج پائے با لوڈے گھمندا ونجو پانجو بھی چوے تے دستگیر جو نوکر تو ونجے.